بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ دعا کرنا کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے ہسدے رہو، کھلدے تے ہسدے رہو۔ جیویں کہ تساں میکوں ڄاݨدو، محمد عصمت میرا ناں ہے، میرا چینل یوٹیوب سبزی والا 303، تے میرے چینل کوں جلدی سبسکرائب مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو۔ تے اڄ دا جیڑھا ولاگ ہے نا، بڑا ہی اہم تے آخری ݙینہہ ہی، تے مطلب آخری ولاگ ہے میرا یوٹیوب تے۔ کوئی پتہ کائنی، ولا پتہ ہے بݨدے نہیں بݨدا ولاگ۔ تے یوٹیوب تے سوشل، مطلب یوٹیوب تے میں ولاگ اپلوڈ کر سڳاں، نہ کر سڳاں، کوئی میں تہاکوں نہیں ݙے سڳدا، مطلب ہے پروف۔ اے جیڑھا ولاگ ہے میرا، بس آخری ولاگ ہے یوٹیوب تے۔ بس میکوں ٻئی امید کائنی ٻئے ولاگ دی، میکوں بس آخری ولاگ ہے اے میرا۔ میرے ولاگ کوں لائک we کرݨے تے ولاگ کوں اتنا شیئر کرو کہ لوکیں تائیں پہنچ سڳے، ٹھیک ہے۔ یوٹیوب تے بس میں ایہو کجھ آکھݨ چاہنداں، ہر کوئی مطلب دی ہے، دنیا مطلب دی ہے، مطلب پرست ہے، کوئی کائنی ساݙا، کوئی وی کائنی، لیکن انسانیت دی ہیندے وچ میں تہاکوں ریکویسٹ ہے کرݨا پیاں، میرے چینل کوں سبسکرائب وی لازمی کرݨے۔ تے اے جیڑھی ویڈیو ہے نا جیڑھی، اے انہیں بندیاں تائیں پڄاوݨی ہے، لائک کرݨی ہے، شیئر کرݨی ہے۔ انہیں بندیاں تک، ہک بندہ ہے، ہوندے تائیں پڄاوݨی ہے اے ویڈیو لازمی وی لازمی، اونکوں پتہ لڳے کہ اڄ اے اوندا آخری ولاگ ہے۔ چھوٹا جیہا ولاگ بݨایا میں، منی ولاگ۔ اے میرے چینل کوں جلدی سبسکرائب مارو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو۔ خدا حافظ، ایں ولاگ دا اینڈ پکڑے نہیں تھائیں۔